في كيرو بحرين دررتي بايتا كجلتوما كبجما تانسي سبب الله سبب أورمو جانا تمدو تكيا جت سيكابو أبانتو والنهيني أرارجي أرسي جيم بالي شوا هندا كيسان والله جت سيكابو باليو آدم أكنا أورمو ما نكنا تقوم ما نكنا أصلي جلتوما هندا كيسان والله ناركاتو دكتورة كيا كبجما كيا ناجرات لك سنفكت عندي عندي اللي جرس ولتون كشنفكت علقة ولت كشنفين علقة عند اللي عندك هون دمو عند دابت نو ماشي جيمو عندنا لا من ولتنا الكوارلكم من دي نو جيمو عندنا نو ولتنا هذا اللي نالكو ولت جيمنا من الجواتان يتعاملنا أو ما داسا متكيرة ولتني ترى بيست اوف 3 ولا سوست ستلين بيست اوف 3 ولتنو بيست اوف 3 أنا بالنسبة لي وراها وندي من هنا نو وتفضل ويني كتر جيم عند جيم تجاوبش لكم بمجمر عند جيم تجاوبش لكم أنت زي ما تعنا سنت جيمنا من نتجاوبه وسلك ሶስት ጌም ሳይሆን ሁለቱም ካሸነፍክ ያልቃል ሁለቱም ካሸነፍኩኝ ያልቃል ነው የተባባልነው። አሁን አንተ እንደ አዲስ ነው ተመካከረ የመጣው ችግር የለውም አንድ ተካፍ ደግሞ አንድ እንጫወታለን ችግር የለውም ምን ችግር አለ አንድ እንጫወታለን አንድ ጌም የወንድ ጌም ማለት ነው ችግር የለውም በቃ ሓደ ኮይና አላ እዛ ጌም ሓንቲ ጌም እያ ሓንትን መራረንያ አቱም ህዝቢ الله أنت مرارن أب تريبل حدا سب حدا شو ما بيك لخيل نجح خلو فاميلي زق عندي ودي زقم إز ماين أب تريبل فرست جبت مستلو حدا سب حنت عدل يا دلتو قال أيسات سكيتو يكون بليز فرست جيف مالتنا هذا سام حق عدل ترى هي حنت شعته بقى كاو سبيتشاري نسبة دقا يمكن كيتو يخون ما عاد كيت خسر يخون ما عدل ايوه تريبلين يون دفني تبع ردي بنا سنيغالي تريبلين يون دفني تبع ردي بنا كانسل غوني دغنا يرغنا اچا اوكي فاميلي يا من كانسل تريبل قال متى عندك مولن ريبيت نو من لكو جيمون اوكي قال متى اوكي لذي عاوي جفت كيتو ما تكني متى ما فرق جيمو وان نو تمني تو كتا رومو تمني تو كتا وان كبده يو بنمي اثرت وان كبده نندا انتني جتني اچا push godan تمني تو كوف اوكي كاميرا كوبيا زروكي كانو እኔ መስሎ ደሞና ትንሽ እንዴ አድርጉት ትንሽ ይብረድሽ እንጃ በእኔ አደረኩ ከመስሉ ደነሃ ከነው ከተስማማን ምን እንጫወታለን ከህዝብ ጋር ነው የምጫወተው እስከ አንድ ሰው ጋር ነው የምጫወተው አረ ድምጻችሁ ቀንሱ እዛ ያላችሁ ልንጨፍር እኮ ነው ወይ አሸንፋችን ልጨፍር ነው እሰይ ያርግልኝ አትጠራጠሪ እሱንማ ከአባ ገዳ ልጅ ጋር እየተጫወትሽ ነው ኦኬ ነው ሼር ገወር ላይ በጃሁ ማቱም ሼር ገወር ላይ ኦኬ እንጀምር ለድን ገላግለኝ ነው ያ እኔ ላክልኝ ቢስሚላህ አክሴፕት አዩን ንካት ታጣ ጀምረዋል ታጣ አንድ ጌም ና ፋሚሊ አንድ ጌም ብቻ ናት እሺ كلها سمع خيها خطت شير بلو
أمته إيجالي جرا زيت زيت فرست جفتيو وي لبي وزع وي بقى ما برا كافة زمان نقدر كيتبي تايم سلامان بايدي وما بني سكندي لاكو جرا كدا سدي كدا لما كدا تكا كداني سجل سدي تربة دبلي رتي كني تاني يو تربيلين ندفني وفدو بدي بنجيما ويوكي سبيشالي في متصالات كورة هاي قارت ميتلي قارت الله ميتبلي قارت يا السعيرة لا يهد سعيرة لا يهد سبيشالي ندامنا أمم كنينا سبيشالي جيكا فاميلي أمم كنينا أنت قدنا أنا وساعته أمم أنا كنينا وان كنينا تاب كفرة تاب وان قدام كنينا أوكي سبيشالي متى هو باي مودا إيجا إني قال لي سليم بايدا سودا متوال سويتي متوال سبيشالي بقمله 36 سو أبابا 36 أبابا داود سدميجا 36 عند أبابا تلقونو بجبرين قلاتم بتونو مولا قلاتم بتون أيوة حبايبي شكرا بفجرة أما وان قبل let's go خلها خطات أجهم وان قبل نودي كيسن يروكن Oh my God! Samira! Oh! This is an income. Dada! Oh my God! Wada! Oh my God! I can't see him back. I need to go. Hey! Asma! Bisa bos! Asli Bahrain! Hey! Bahrain! I can't see him back. Apa ini? Oh my God! Aida, it's a surprise. Bontu, Garre Bahrain. Oh my God! Dare my love, get it to me. Gume, doctor. Oh my God! Islam is peace. Wallahi jette sinin kabu zamu. Islam is peace. Abda. Abo ga jette sinin kabu wallahi afantu wallahi de bunti kesan galatoma. Balio. Asli doctor. Warabu. Wallahi jette sinin kabu. Oromo diga ko. Tiyidi Islam is peace samu. Ada dira ora Bahrain. Jette sinin kabu bini. Oh my God, Islam is peace. Doctor Hiya, Daba Jama, Zala Tama. Get us in England. Hussein. Hi. Oh my God. Agana is in bed. Agana. Thank you so much.
my family. Oh my God. Oh my God. Wallahi galatoma jecha sinin kam hundi geessan. Okay, kami